إلى حضرة سيدنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز والشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم منا هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة بعد القبول منا إلى حضرة روح نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته ولا تحرمنا رؤيته وأوردنا حوضه المورود واحشرنا وذن تحت اللواء الموقود. اللهم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين ثم إلى صحابه البدريين والهديين والخندقيين وسائر الصحابة والكرامة كلهم أجمعين ثم إلى أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها صغيرا وكبيرا ذكرا وأنثى كلهم أجمعين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم. اللهم أمدنا بمددهم وانفعنا بعلومهم وانصرنا بنصرتهم يا خير الناصرين. اللهم يسر عصيرنا وسهل أمورنا وقض حوائجنا وأد ديوننا واشف أمراضنا وأمراض مرضانا وأمراض من أوصانا بالدعاء يا شافي الأمراض شفاء تاما لا يغادر سقما ولا ألما. اللهم بحقوقهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وقل لنا صاحبا في سفرنا وحضرنا يا رب العالمين. اللهم بارك لنا في كل أمورنا بركة تامة كما باركت على عبادك الصالحين. اللهم سلمنا وسلم أهلنا من آفات الدارين وارزقنا وإياهم سعادات الدارين واصرف عنا وعنهم ذلة الدارين. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ربنا ارحمهم كما ربونا صغارا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وارحمنا وارحم من يرحمنا بأنواع رحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد. سبحان ربك رب العزة عما يصفون والسلام. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله أحمد الله الولي صلى على خير النبي باسم خير منجلي سيدي خير النبي
توبة طالبت منك يا شفيع المذنبين ثوب طهر عن سواك سيدي خير النبي جد لعبد مفلس من مذهبي حب حب محبه يا سيدي خير النبي خفت من نفسي هلاكا قبل إرفاني مبين العدا مجري الصدايا سيدي خير النبي لا إله إلا الله إلا الله محمد رسول الله ذكرت ذكره أذقنا ذكر حقي يا نبي ربنا يذيقنا ما ذقت يا خير النبي زرت كل زائريك بقضاء الإربي سل نهوي من نهاك سيدي خير النبي شفه نظرة الرحيم الشفي للكرب صنع عن كل الهلاك سيدي خير النبي ضمنه كله وحتى طب ريقك الشفاء من دائه خير النبي ظل أعين الهدى تمسا من الحجبي أين أجري عذب ما سيدي خير النبي لا إله إلا الله والله بحر الحق من تارك فروض الآدب فار أنهار البواطل قينا خير النبي قدمتني مشربي كلمتني يا نبي لا يزيد الحب مني أن أزورك نبي من فضلا منك لقيا وجهكم خير النبي نقي قلبي من دخول غير سوء الآدب وجهكم ضاعوا على وجه السبي خير النبي هاديا إلى الطريق القادري المجتبي إلا الله محمد خير النبي يا رحيم المؤمنين اقبل دعاء عبد النبي أحمد آل وصحبه تابعي خير النبي لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا خير النبي الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير النبي الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خير النبي ربنا سب الرضا من على ذا المادح مبدئ بأحمد مكمل خير النبي لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. بسم الله الرحمن الرحيم.
وذكر الشيخ الداراني رحمه الله أنه سمع من مشايخ الحديث أن دعاء مستجاب عند ذكر أسماء أهل بدر. وقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم وتوسل بهم. ونسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر وعمر وعثمان وعلي وطلحة والزبير وعبد الرحمن وسعد وسعيد وأبي عبيدة والأخنس والأرقم وأنس وإياس وأنيس وإياس وأنس وأبي وأسعد وأوس وأوس وبلال وبجير وبحاس وبسبسة والبراء وبشير وبشر وتميم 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 وثقف وثعلبة وثابت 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 وثعلبة وثعلبة وجبر وجابر وجبير وجابر وجبار وحمزة وحاتب وحاتب والحسين والحارث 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 وحارثة وحارثة والحارث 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 وحريث والحباب وحبيب وحرام وحمزة رضي الله عنهم عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاهم من الحق أبي خالد وخباب وخباب وخنيس وخريم وخولي وخوات وخداش وخراش وخارجة وخلاد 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 وخالد وخليد وخليفة وخبيب وذي الشمالين وذكوان ربيعة وربيع ورفاعة ورافع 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 ورفاعة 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 وراشد والربيع ورخيرة وزيد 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 وزياد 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 وزيد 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 وسائب وسالم وصبرة وسنان وسهيل وسويبت وسعد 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 وسلمة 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 وسالم وسهل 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 وسهيل وسعد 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 وسماك وسفيان وسراقة وسراقة وسليم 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 وسليط وسنان وسواد وسواد وشجاع وشماس وشريك وصفوان وسهيب وسبيه وصيفي والضحاك والضحاك والأمرة طليب والطفيل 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 والضحير رضي الله عنهم عليهم ثناه والهناء وعزة ونور وأضواء تضيء صلاة وتسليم وبآقل وعبيدة وأمير وأمير وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وإياض وعثمان وعقبة وعقبة وكاشة وعامد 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 وعمار وعمد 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 وعامد وعمارة وبيم وعباد وأبيد وأبيد وعبيد وعبد الرحمن وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعاسم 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 وأوف وأمير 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 وعمارة وبيد وعبد ربه وعبدة وعبد الله وعبد الله وعمد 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 وعامد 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 وعامر وعائد وعاسم وعصمة وأسيمة وابسم وعباد وعبادة وعبد الله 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 وعتبان وعتبة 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 وعقبة وعقبة واللجلان وعتي وعطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم بأنام والفاقي وفروة وقدامة وقتادة وقطبة وقيس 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 وكعب وكعب ولبدة وهجهم ومالك ومالك ومدلاج ومسعب ومعمر ومرثد والمقداد ومستهين ومسعود ومعرز ومعتب ومعن ومبشر ومحمد والمنذر والمنذر ومالك ومالك ومعن ومعتب ومعتب ومسعود ومعبد ومعبد ومعاد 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 ومالك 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 ومسعود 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 والمجذر ومعبد ومعبد ومعقل والمنذر ومحرر ومليل ونظر والنعمان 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 ونعيمان ونوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل تحفو وتستعو صلاة وتسليم وأزكى تحيتي
وبواقد وهب وهب ووديئة وتكة وهانهم وهبيل وحلال ويزيد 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 وأبي سنان وأبي مرثد وأبي مخشي أبي كبشة أبي سلمة أبي صبرة أبي حذيفة أبي يقيل وأبي أبس وأبي الليثم وأبي مليل وأبي لبابة أبي حنة أبي حبة أبي ضياع وأبي شيخ أبي دجانة أبي طلحة أبي الأعود وأبي أيوب أبي حبيب وأبي قيس وأبي خلاد وأبي خارجة أبي سرمة أبي خزيمة أبي قتادة أبي داود أبي صليط وأبي حسن وأبي اليسر وأبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة بلا أن دام الشمس تجري وتطلع صلاة وتسليم أزكى تحيتي وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون غفل عن ذكره الغافلون رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله إلهي سلم الأمة والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله إلهي نجنا واكشف جميع أذية وصرف بأهل البدر يا الله إلهي نافس الكرباء عن العاصين والعتبى وكل بلية ووباء يا الله صلاة الله سلام الله على طه رسول الله حبيب الله فكم من همية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا الوزر الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رهبي من البلاء الصعب بأهل البدر يا الله أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منهة الأيدي بأهل البدر يا الله فلا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله صلاة الله سلام الله
ياسين حبيب الله وإن تردد فمناتي لنيل جميع حاجاتي يا جال الملمات بأهل البدير يا الله إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كربة تنفي وصل على النبي البر بلا حد ولا حصر وآل سادة غر وأهل البدير يا الله صلاة الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد عبد حقير مذنب يرجو العطايا راهب اغفر له واتب عليه بجاه شمس لما يا ربي وفقنا لكل الخير واحمي ديننا واجد بما ترضى به بشيخ شمس العلماء والتف بنا واسمع ووسع رزقنا يا ربنا بمخرج ضيقة بفضل شمس العلماء واكشف أذانا واعف وامنع بالشفاء وعافنا عن الأطباء أغننا علماء وأعين معيان قنا وشر كل حاسد وشر إبليس قنا بشيخ شمس العلماء لا إله إلا الله الله وساهر وماكر وامنع أكف ظالمين ثم أعداء لنا بمدد شمس العلماء أطبق لسانا ناطقا بشر فينا راهب وكف كل سارق بفضل شمس العلماء بكامل التفويض تدبيرا نزلا قلبنا كي نرتضي عند اللقاء بمدد شمس أعطنا لكل مطلوب سريعا ناصر وادفع مصيبات لنا بمدد شمس العلماء لا إله إلا الله الله محمد رسول الله وأحينا إذ كان خير في الحياة ربنا حين الصلاة اقبض إلى المأوى بشمس العلماء لقل لنا الحجة في القبر إذا ما نسأل وحين بعث فرحن بمدد شمس العلماء ولا تردن عن هياض
الورى شفعه فينا راهبي بمدد شمس العلماء وثبتن أقدامنا على الصراط حينما نمشي عليه خالقي بمدد شمس العلماء عيوننا بالأصل والفصل وأحباب لنا بنظر وجه نقدر شيخ شمس العلماء ديون نقضي وعافنا من معضل الأسقام يا شافي وكل وهمنا بمدد شمس العلماء يا رب سلم سليا على النبي محمد به والشيخ شمس العلماء لا إله إلا الله إلى حضرة سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات آدم عليه السلام وإدريس عليه السلام ونوح عليه السلام وهود عليه السلام وصالح عليه السلام وإبراهيم عليه السلام وشعيب عليه السلام وإسماعيل عليه السلام وإسحاق عليه السلام وأيوب عليه السلام وذي الكفل عليه السلام ويونس عليه السلام وموسى عليه السلام وهارون عليه السلام ويوشع عليه السلام وإلياس عليه السلام واليسع عليه السلام وداود عليه السلام وسليمان عليه السلام وزكريا عليه السلام ويحيى عليه السلام وعيسى عليه السلام. اللهم انصرنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات أبي بكر الصديق رضي الله عنه وعمر الفاروق رضي الله عنه وعثمان ذي النورين رضي الله عنه وعلي المرتضى رضي الله عنه والحسن والحسين رضي الله عنهما والحمزة رضي الله عنه والعباس رضي الله عنه وفاطمة الزهراء رضي الله عنها وخديجة الكبرى رضي الله عنها وعائشة الطهرى رضي الله عنها وتسعة الباقين من أزواج رسول الله صلى الله عليه وسلم وآله وأصحابه وذرياته وأهل بيته وعترته وتابعين وتابع التابعين إلى يوم الدين. رضي الله تعالى عن كل واحد منهم أجمعين ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمين. وإلى حضرات ملائكة الله المقربين جبريل وميكائيل عليهم السلام وإسرافيل عليه السلام وأزرائيل عليه السلام والحفظة والروحانيين الموكلين بعالم الإنس والجن وكبراء والرؤساء مذهب وتمريات واستصله كوش وأحمر وشوال وقشقش ليهوش وبرقان وهدلياج ونجس لهتوش وميمون وصنعك وتتلتشكوش وابيض وشمهورس وزومات الذين أعاهدوا الله نبيه سليمان عليه السلام بطاعة العظيمة عليهم السلام. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمين. وإلى حضرات شيخنا وسندنا ووسيلتنا إلى الله القطب الرباني والغوث الصمداني الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره اللذيذ ومشايخ سلسلة القادرية رضي الله عنه ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ولا الضالين آمين. وإلى حضرات شيخنا سلطان العارفين والعاشقين الشيخ السيد أحمد الكبير الرفاعي رضي الله عنه ومشايخ سلسلة الرفاعية رضي الله عنهم ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمين. وإلى حضرات سادات سيدنا وسندنا وولي نعمتنا العارف بالله الشيخ زين الدين المخدوم الكبير المعبري والشيخ ولي الله صدقة الله القاهري قدس الله أسرارهما ونفعنا بهما آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم. ضالين آمين. وإلى حضرات شهداء البدريين رضي الله عنهم والأحديين رضي الله عنهم والخندقيين رضي الله عنهم والخيبريين رضي الله عنهم والتبوكيين رضي الله عنهم والمتسلمين رضي الله عنهم والملفرميين رضي الله عنهم والأمانوريين رضي الله عنهم واليرباديين رضي الله عنهم والفتنقاديين رضي الله عنهم ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات أحمد البدوي رضي الله عنه وإبراهيم الدسوقي رضي الله عنه وخواجة معين الدين الجسي الأجميري رضي الله عنه وإمام الشاذلي رضي الله عنه وإمام البوسوري رضي الله عنه وقطب الزمان السيد علوي المنفرمي مولى الدويلتي رضي الله عنه ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عليهم من الضالين آمين. وإلى حضرات السيد حسين الجفري الحضرمي رضي الله عنه والسيد حسين بوكنيكو الجفري رضي الله عنه وسائر سادات الجفريين كلهم قدس الله أسراره ونفعنا بهم آمين. الفاتحة. بسم الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا الضالين آمين. وإلى حضرات السيد باعث الجبل الليل الكرل النير قدس الله سره اللذيذ وسيد فضل بوكويا جبل الليل رضي الله عنه والسائر السادات جبل الليل كلهم ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمين. وإلى حضرات أحمد الكبير البخاري وسيد باقرخان البخاري وعبد الله البافقي وجلال الدين البخاري وسائر سادات البخاريين كلهم قدس الله أسراره ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات عبد الخالق سيد العلوي الجيلاني وسائر سادات الجيلانيين كلهم قدس الله أسرارهم ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وإلى حضرات السيد عبد الرحمن الميرتي وسيد عبد علاء الدين الهمسي للينغنا وعاشق الرسول يمن القاضي البلينغوتي قدس الله أسراره ونفعنا بهم آمين. الفاتحة. بسم الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمين. وإلى حضرات يا سيد عبد الرحمن البعلوي ورك الملك ويتنقل ومن دفنوا في مقبرة ورك قدس الله أسرارهم ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مالك يوم الدين. آمين. وإلى حضرات يا شيخ شمس العلماء كأبي بكر المسلي قدس الله سره اللذيذ والشيخ رئيس المحققين أحمد المسلي الكنياتي قدس الله سره اللذيذ وقطب العالم سيا ولي الله المدبوري قدس الله سره اللذيذ ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصراط المستقيم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات حسين ذي التقل ودقاقاني قدس الله سره اللذيذ والشيخ سراج الدين الليلكاني والشيخ شاه الأميد الناغوري والشيخ داود الحكيم المتبتي وعلى أبي بكر المسليان الككري برمي والشيخ كني أحمد المسليان البتنبلي وسكندر القادري الأروادي وأبو مسليان الشابلنغاني وسيد الشريف المدني العالمي قدس الله أسرارهم ونفعنا بهم آمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. ولا الضالين. آمين. وإلى حضرات سائر الأولياء والعلماء والشهداء والزهاد والصديقين والصالحين والسادات الذين دفنوا في مشارق الأرض ومغاربها قدس الله أسرارهم ونفعنا بهم. وإلى حضرات جميع المؤمنين والمؤمنات. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم على سيدنا محمد. اللهم إنا نتوسل إليك بوليك قطبنا محي الدين الشيخ عبد القادر الجيلاني قدس الله سره اللذيذ. اللهم إنك لم تنزل بلاء إلا بذنبي ولم تكشف إلا بتوبة وقد توجهنا إليك بوليك ووسنا وسندنا محي الدين عبد القادر الجيلاني قدس الله فادفع وباءنا وأن أهل بلدنا وبيتنا. اللهم شفعنا في أنفسنا وفي أهلنا. اللهم لا نرجو إلا إليك. اللهم إليك نشكو ما نزل بنا من بلاء وباع وخوف وضعف. اللهم أنت الرائي فاعثنا بإياسك يا أرحم الراحمين. اللهم أنت الرائي فاعثنا بإياسك يا أرحم الراحمين. اللهم أنت الرائي فاعثنا بإياسك يا أرحم الراحمين. بسر سلام قولا من رب رحيم. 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 سلام قولا من رب رحيم.
الله حاضري الله ناظري الله شاهدي الله معي الله حاضري الله ناظري الله شاهدي الله معي الله شاهدي الله معي الله حاضري الله ناظري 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 الله معي الله حاضري الله ناظري الله معي يا رب يا نور يا حق يا مبين يا رب يا نور يا حق يا مبين يا رب يا نور يا حق يا مبين يا مبين يا رب يا نور يا حق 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 يا مبين أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو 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 أنت أستغفر الله العظيم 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 اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كف الورى مصباح الظلم جميل الشيمي شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والميراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين رعاية العاشقين مراد للمشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما برحمتك يا أرحم الراحمين
إن ابتغت غارة الأرحام وابتعدت أنا فأسرع شيء غارة الله يا غارة الله حس سير مسرعة في حل عقدتنا يا غارة الله الحمد لله حمدا دائما أبدا ثم الصلاة على باقي الأنام رضا والآل والصحب والتباع في الدين يا قطب أهل السماء والأرض غوثهما يا فيض عيني وجوديهم وأيتهما يا ابن العليين قد أهرست هرسهما يا خير من كان يدعى محي الدين يا محي الدين لاني يا غوث العظم كل الدهر والهين أعلى ولي بتحكيم وتمكين ولا فقير إلى المولى ومسكين أنت الذي الدين سمى محي الدين وقد أتاك خطاب الله مستمعا يا غوث العظم كن بالقرب مجتمعا أنت الخليفة في الكون ملتمعا سميت باسم عظيم محي الدين أنت المسمى بعبد القادر الفرد سبن 12 خريف صائم السرد ولم تنم نومة فيها على طرد أنت الملقب حقا محي الدين إذ كنت للقادر المختار عبدا عطاء ما شئت من مستطاع فأنت مقتدر في خلقه ومطاع أنت الوكيل له يا محي الدين شرفت ديلان بالميلاد ساكنه علمت بالقبر بغداد أماكنه يزوره كل مشتاق ولكنه في بيته قد يلاقي محي الدين يا محي الدين أني رأيت دين الهدى شخصا وظاهر الله فشفيته لمسة كافيته عرضا فزال عنه الذي قد عمه مرضا فقام يدعوك حبا محي الدين أنت الحسيني والحسني كنت معا أبا وأما شريفين قد اجتمعا فكنت شمسا وبدرا نورا التمعا محي الدين الشافعي فصرت الحنبلي بلا هجر لتحتاط بالخيرين معتدلا فلم تزل رقيا على مقام علا هبيت أرفع صيت محي الدين قد كنت بالصدق والإخلاص والزهد والاجتهاد وفي الوعد واللهد فكل أهل التقى والزهد والجهد يدعوك يا غوث الأعظم محي الدين يا محي الدين يا محي الدين يا محي الدين يا بدل كم من كرامات حق منك قد ظهرت منيرة في قلوب الخلق قد زهرت كمعجزات نبي في الورى اشتهرت يا من دعا ربه يا محي الدين ملأت مدونة كتبا مؤلفة حوت الأعاجب أخبارا مصلفة ضاءت إلى الحشر آثارا مخلفة عليت دين الهدى يا محي الدين قد قلت بالإذن من مولاك مؤتمرا قدمي على رقبات الأولياء ترى فكلهم قد رضوا وضعا لها بشرى يا من سمسمع عليهم محي الدين وفي خزانة أسرار النوى سندا
في عنقه عددا إلا أبا بكر منهم فطاب فدا عزد المعالي جم محي الدين كل الطوائف بالإجماع متفقة على كمالك في علياك متسقة حتى الخوارج أهل الزيغ والزندقة أنت المدار لكل محي الدين يا محي الدين يا محي الدين معاب نهجك ذو علم ولا كشف بل كل لسن على ما فيك من وصف لم يبلغ فيه من كل النلا نصف أنجيت كل مريد محي الدين وقلت من لا له شيخ فإني له شيخ ومرشده حتى كأني له جليسه خلوة وأمن لدني له وصل فكن هكذا لمحي الدين ومن ينادي اسمي ألفا بخلوته أزما بهمته صرما لغفوته أجبته مسرعا من نجل دعوته أدر محي الدين بعد الصلاة 12 من ركعة مع الفواتح والإخلاص بالخضعة يا غوث العظم عبد القادر السرعة يا سيد حضرنا يا محي الدين وقلت إن يدي هذه لا دائمة لمن يريد طريقي وهي قائمة فازت بها أنفس للرشد رائمة أنا المنادى بها قم محي الدين وإن جدي رسول الله كان يقول أنت الخليفة لي في خير كل مقول فكل أمتي المدد ارتضاك عقول فأنت قيم شرعي محي الدين يا سيدي سندي مددي كل ظاهرا على الأعداء بالمدد مجير إرضي وخذ بيدي مدى مددي خليفة الله فينا محي الدين وعدني من مريد نهجك الأقوى ومن عبيدك عبدا طائعا ندوى ومن جنودك مقدما إليه يؤام نعم الأمير أميرا محي الدين يا محي الدين بصر فؤادي صراطا أنت سالكه فالله اعتكه فأنت مالكه ونجيه بالله فيها مهالكه سلطان كل ولي محي الدين صلى الإله مدى ما الغوث الأعظم قام على محمد العلي لخير مقام وآله والذي دين الرشاد أقام فاسله يشفع لي يا محي الدين
والتابعين لهم مؤسس الدين مفنين أجسادهم لله للدين مستبشرين بفضل الله في الدين فمنهم تنصرنا يا محي الدين يا محي الدين يا محي الدين عبد القادر جيلاني. الفاتحة. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يرضني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. تيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. جعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكلهم في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ
نهلكهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعام فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون يستطيعون نصرهم وهم لهم محضرون فلا يهزمك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وحي الرميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون تقبلات تقبل الله. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد رحم الراحم رب നമ്മുടെ മജ്‌ലിസ് കബൂലാക്കട്ടെ. പല ആളുകളും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്, പല രോഗികളുണ്ട്. അതുപോലെ തന്നെ നമുക്കറിയാം ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അവറുകൾ ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ട്. അതുപോലെ തന്നെ
പല നിലക്കുള്ളതായ പിന്നെ ആളുകളും ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. പ്രത്യേകിച്ചും എൻ്റെ ഉപ്പ ഇന്ന് ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റ് ചെയ്തിട്ടുണ്ട്. ചെറിയൊരു നെഞ്ചത്തുനിന്ന് വേദന വന്നതാണ്, ചെറിയൊരു ബ്ലോക്ക് ഉണ്ടെന്ന് പറയുന്നു. അല്ലാഹു തആല ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം ഒന്ന് ശിഫയാക്കി തരുമാറാകട്ടെ. ഒരു ബുദ്ധിമുട്ടില്ലാതെ, ഒരു സർജറി ഇല്ലാതെ നല്ല നിലക്ക് എല്ലാം ശിഫയായി നല്ല ആഫിയത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ പ്രയാസത്തിൽ നിന്ന് ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അവർകളെയും നമ്മളെ അല്ലാഹു കാക്കുമാറാകട്ടെ. ലാസ്റ്റ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. നമ്മൾ പറയേണ്ട ആവശ്യമില്ലല്ലോ, എപ്പോഴും ചെയ്തവറുകൾ പറയുന്നതാണ്. ഫോൺ എപ്പോഴും എല്ലാവരും സ്വിച്ച് ഓഫ് ആക്കണം എന്നുള്ളത് ഏത് സമയത്തും പറയുന്നതാണ്. പക്ഷെ അല്ലാഹ് നിലക്ക് ഇടയ്ക്കിടയ്ക്ക് ഇങ്ങനെ റിങ് ചെയ്യുന്നൊരവസ്ഥ ഉണ്ടാവരുതെന്ന് കൂടി അറിയിക്കുകയാണ്. ആത്മാർത്ഥമായി എല്ലാവരും നമ്മുടെ കാര്യങ്ങളൊക്കെ സാധിച്ചു കിട്ടാൻ വേണ്ടി നല്ല നിലക്ക് വിളിക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് കബൂലാക്കുമാറാകട്ടെ. ഇതെല്ലാം ഉദ്ദേശങ്ങളാണോ ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അവർകൾ ഈ മജ്ലിസിന്റെ പിന്നിൽ കരുതിയിട്ടുള്ളത്. അല്ലാഹു എല്ലാ ലക്ഷ്യങ്ങളും ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാം അല്ലാഹു പൂർത്തീകരിച്ച് തരുമാറാവട്ടെ. ആഹത്തും സന്തോഷം അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. يا قادري يا قادري يا قادري يا قادري يا شيخ عبد القادري يا قادري يا قادري يا قادري يا قادري يا شيخ عبد القادري يا قادري يا يا قادري يا شيخ عبد القادري يا صاحب البغداد كل ناصري يا مطلب الحاجات عبد القادري يا قادري يا قادري يا صاحب البغداد كل حاضري يا موثر القربات عبد القادري يا قادري يا قادري يا قادري يا شيخ عبد القادري يا صاحبي جدي فلا تردني وقلت الهيلة فادركني يا قادري يا قادري يا قادري يا صاحبي جدي فلا تردني وقلت الهيلة فارحمني يا قادري يا قادري يا قادري قادري يا صاحبي جدي فلا تردني وقلت الحيلة فانصرني يا قادري يا قادري يا قادري يا قادري يا شيخ عبد يا صاحبي جدي فلا تردني وقلت الهيلة وانظرني يا قادري يا قادري يا قادري يا قادري يا شيخ عبد القادري يا حاضري يا حاضري يا حاضري يا حاضري يا شيخ عبد يا حاضري يا حاضري يا حاضري يا حاضري يا شيخ
عبد القادر يا حاضري يا حاضري يا حاضري يا حاضري يا شيخ عبد القادر يا غوث يا محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا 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 محي الدين عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين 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 عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين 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 عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا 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 محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا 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 محي الدين عبد القادر جيلاني
عبد القادر جيلاني يا غوث يا محي الدين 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 عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني غوث يا محي الدين عبد القادر جيلاني يا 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 غوث يا محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا محي الدين عبد القادر جيلاني إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي يا شيخنا يا قطب الأقطاب يا محي الدين يا سيدي يا مخدوم عبد القادر جيلاني يا شيخنا يا قطب الأقطاب يا محي الدين يا سيدي يا مخدوم عبد القادر جيلاني يا شيخنا يا قطب الأقطاب يا محي الدين يا مخدوم عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين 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 عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين
عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين عبد القادر جيلاني جيلاني غوث الأعظم محي الدين عبد القادر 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 جيلاني عبد القادر جيلاني عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين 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 عبد القادر جيلاني جيلاني غوث الأعظم محي الدين عبد القادر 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 جيلاني محي الدين عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين عبد القادر جيلاني غوث الأعظم محي الدين غوث الأعظم محي الدين عبد القادر جيلاني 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 غوث الأعظم محي الدين
غوث الأعظم محي الدين عبد القادر الجيلاني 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 إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف امراضنا يا شافي الامراض اللهم ادفع بلياتنا يا دافع البليات اللهم اغفر ذنوبنا يا غافر الذنوب اللهم ارحمنا يا راحم المساكين الله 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 ارحم عبد القادر الجيلاني الله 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 ارحم عبد القادر الجيلاني الله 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 ارحم عبد القادر الجيلاني يا غوث يا محي الدين عبد القادر الجيلاني يا محي الدين عبد القادر الجيلاني يا غوث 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 يا محي الدين
عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني الدين عبد القادر جيلاني يا غوث يا محي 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 الدين عبد القادر جيلاني يا الدين عبد القادر جيلاني يا غوث يا محي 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 الدين عبد القادر جيلاني جيلاني يا غوث يا محي الدين عبد القادر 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 جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين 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 عبد القادر جيلاني عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين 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 عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني
يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين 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 عبد القادر جيلاني عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني عبد القادر جيلاني إن عبد القادر جيلاني عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني دين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني غوث الله محي الدين سيف الله رفاعي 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 غوث الله محي الدين سيف الله رفاعي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف امراضنا وامراض مرضانا وامراض والدينا وامراض اساتذتنا وامراض ازواجنا وامراض ذرياتنا وامراض من عاننا وامراض من اطعمنا وامراض اهل هذه الدار وامراض من اوصانا بالدعاء باطنية وظاهرية وشيطانية وروحانية وجسمانية وسحرانية بمحض فضلك وجودك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين
اللهم ارحمنا يا راحم المساكين اللهم ارحمنا يا راحم المساكين اللهم ارحمنا يا راحم المساكين الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا صفي الله الصلاة والسلام عليك يا خليل الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا إمام المتقين الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول رب العالمين الصلاة والسلام عليك يا رسول الله خذ بأيدينا وقلت حيلتنا أدركنا يا رسول الله الحمد لله رب العالمين الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا وشفينا محمد اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ربنا ارحمهم كما ربونا صغارا ولمشايخنا ولأساتذتنا ولأزواجنا ولذرياتنا ولمن أعاننا ولمن ماتوا منا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم وقنا وإياهم شر ما قضيت اللهم بارك لنا في جميع أمورنا لا سيما في تعلمنا وتعليمنا وسائر معاملاتنا وبارك لنا في مجلسنا هذا وبارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان اللهم وفقنا لما تحب وترضى يا رب العالمين اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجأة نقمتك وجميع سخطك يا رب العالمين اللهم اجعل نعمتنا دائما ودولتنا قائما وأولادنا صالحا ولا تسلط علينا ظالما اللهم إنا نسألك ونتوسل إليك ونتوجه إليك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وبحق هذا المجلس العظيم وبحق هذا الشهر يا رب العالمين وبحق أسمائك الحسنى وصفاتك العلى يا الله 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 يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله
يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا لطيف يا الله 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 അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ റഹ്മാനായ ലത്തീഫായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനേ, സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. പഠിച്ചോനെ നിന്റെ റഹ്മത്ത് ഇറങ്ങുന്ന മജ്ലിസാക്കണേ അല്ലാഹ്, നിന്റെ ഫضل ഇറങ്ങുന്ന മജ്ലിസാക്കണേ റഹ്മാനേ. മലായികത്തുൽ കിറാമിന്റെ സാന്നിധ്യം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ മജ്ലിസാക്കണേ അല്ലാഹ്. പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, സയ്യിദന്മാരും പണ്ഡിതന്മാരും ഒരുമിച്ച് കൂടിയ മജ്ലിസാണ്. റഹ്മാനായ റബ്ബേ, നീ കബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ, ഞങ്ങളൊക്കെ പാപികളാണെങ്കിലും ദോഷികളാണെങ്കിലും സയ്യിദന്മാരെ പണ്ഡിതന്മാരെ ബറക്കത്ത് കൊണ്ട് മജ്ലിസ് കബൂലാക്കണേ റഹ്മാനേ, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെല്ലാ ഹലാലായ മുറാദും ഹസലാക്കണേ റഹ്മാനേ. ഞങ്ങൾ ഓതിയ സൂറത്തുൽ ഫാത്തിഹ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, സൂറത്ത് യാസീൻ കബൂലാക്കണേ റഹ്മാനേ, സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് കബൂലാക്കണേ റഹ്മാനേ. പഠിച്ചവനെ, സൂറത്തുൽ മുഅവ്വിദത്തൈൻ കബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയിട്ടുള്ള ഖുതുബിയത്ത് കബൂലാക്കണേ റഹ്മാനേ. ഒരുപാട് ന്യൂനതകൾ പോരായ്മകൾ വന്നിട്ടുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, എന്തെങ്കിലും മതപകേടുകളോ പഠിച്ചോനെ നിനക്ക് ഇഷ്ടമില്ലാത്ത എന്തെങ്കിലോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ റഹ്മാനായ റബ്ബേ, അതൊക്കെയും പരിഹരിച്ചുകൊണ്ട് മാപ്പ് ചെയ്ത് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ചോദിക്കാൻ അർഹതപ്പെട്ടവരല്ല പഠിച്ചോനെ, സയ്യിദന്മാരെ സമ്മതപ്രകാരമാണ് നടക്കുന്നത്. റഹ്മാനായ റബ്ബേ, അതുകൊണ്ട് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ഒരുപാട് പാപക്കറ നിറഞ്ഞ കൈകളാണ്, കരങ്ങളാണ് നിന്നിലേക്ക് ഉയർത്തിയിട്ടുള്ളത്. പഠിച്ചോനെ, തള്ളല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളെ തെറ്റ് കാരണമായി മജ്ലിസിലേക്ക് കിട്ടേണ്ടത് നീ തടയല്ല റഹ്മാനേ. പഠിച്ചോനെ, നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഓതുന്നതിന്റെ സവാബിനെ മുത്തുനബിന്റെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനേ. അവിടുത്തെ കുടുംബത്തിന്റെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനേ. അവിടുത്തെ സ്വഹാബത്തിന്റെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ, ഖുലഫാഉർ റാഷിദീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അഇമ്മത്തുൽ അർബഅയുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനേ. പഠിച്ചോനെ, മൊയ്‌നീൻ ശൈഖ് തങ്ങളുടെ സാന്നിധ്യമുള്ള അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസാക്കണേ റഹ്മാനേ. റിഫായി ശൈഖ് തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ, അജ്മീർ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ,
ഏർവാടി ശുഹദാക്കളെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. മുത്തുപ്പേട്ടയിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന മഹാന്റെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഷാഹുൽ അമീദ് തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. സദഖത്തുല്ലാഹിൽ കാഹിരി തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. മമ്പറം തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. മടവൂർ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. റഹ്മാനായ അല്ലാഹ്, ഒരുപാട് അമ്പിയാക്കന്മാരെ പേരുകൾ ഉച്ചരിച്ച മജ്ലിസാണ്. അവരെ ഹദ്റത്തിലേക്ക് ഫാത്തിഹ ഓതിയ മജ്ലിസാണ്. ഒരുപാട് ഔലിയാക്കന്മാരെ മജ്ലിസിലേക്ക് അവരെ ഹദ്റത്തിലേക്ക് ഫാത്തിഹ ഓതിയ മജ്ലിസാണ്. റഹ്മാനായ റബ്ബേ, തള്ളല്ല അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അവരെ മദദ് കറാമത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ എല്ലാ ഹലാലായ മുറാദും ഹാസിലാക്കണേ റഹ്മാനെ. പഠിച്ചോനെ, ലോകത്തിന്റെ നാനാഭാഗത്തും മശ്രിഖ് മുതൽ മഗ്രിബ് വരെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന നീ ഇഷ്ടപ്പെട്ട നിന്റെ മഹാന്മാരാകുന്ന ഔലിയാക്കന്മാരെ, അഖ്താബിയങ്ങള്, അഗ്വാസ്, ഔതാദ്, നുജബാ, റുഖബാ തുടങ്ങി എല്ലാ അബുദാലിയങ്ങള്, എല്ലാ വലിയങ്ങള്, വലിയത്തുകള്, നീ ഇഷ്ടപ്പെട്ട നിന്റെ മഹാരഥന്മാരാകുന്ന ആളുകള് എല്ലാവരെ ഹദ്റത്തിലേക്കും എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവരെ ദറജ ഉയർത്തണേ റഹ്മാനെ. ശംസുലമായി തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. അങ്ങനെ ഒരുപാട് മഹത്തുക്കളായ പണ്ഡിതന്മാര് മരണപ്പെട്ടവരുണ്ട് റഹ്മാനെ. എവിടെയെല്ലാമാണോ അവരൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നത് അവരൊക്കെയും ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവരൊക്കെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസാക്കണേ അല്ലാഹ്. കബൂലാക്കണേ റഹ്മാനെ. കബൂലിയത്ത് തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഉപ്പമാര് മരണപ്പെട്ടവര്, വല്യമ്മമാര്, വല്യപ്പമാര്, സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, അമ്മാവന്മാര്, അമ്മായിമാര്, മക്കള്, ഭാര്യമാര്, ഭർത്താക്കന്മാര് തുടങ്ങി സഹായിച്ചവര്, സ്നേഹിച്ചവര്, ഭക്ഷണം നൽകിയവര്, വിശിഷ്യായ വീട്ടിൽ നിന്ന് മരണപ്പെട്ടവര്, അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, അവരൊക്കെയും ഖബറുകളിലേക്ക് ഇതിന്റെ മിഥുന സവാബ് ചാർത്തി അവരെ സ്വഹീഫത്തിലേക്ക് ചേർത്തി അവരെ ഖബർ നീ സന്തോഷത്തിന്റെ വീടാക്കണേ റഹ്മാനെ. പഠിച്ചോനെ, മീസാനിൽ വലിയ ഭാരം തൂങ്ങുന്ന ഒരു ഹസനാത്തായി നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. ഒരു ഖബർ കണ്ടെത്താ ദൂരം വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, ഖബറിൽ വലിയൊരു പ്രകാശം ഇത് നൽകിയതായി ഇതുകൊണ്ട് നീ നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബിന്റെ ശഫാഅത്തിൽ അവരെയും ഞങ്ങളെയും ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ഹൗലുൽ കൗസർ കുടിക്കാൻ അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ ഭക്ഷണം നൽകണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ വിരിപ്പ് നൽകണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ പാനീയങ്ങൾ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ, വിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഈ മജ്ലിസില്, പഠിച്ചോനെ, വിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഈ മാസത്തില് റമളാനിലേക്ക് അടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഈ സമയത്ത് അല്ലാഹുവേ, നിന്നിലേക്ക് നീട്ടിയ കരങ്ങളെ നീ ഖൈബാക്കി മടക്കല്ല അല്ലാഹ്. മടക്കല്ലേ റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അവർകൾ ഈ ഒരു മജ്ലിസ് ഇവിടെ സംഘടിപ്പിക്കുമ്പോ എന്തെല്ലാം ലക്ഷ്യങ്ങളാണോ ഇതിന് പിന്നിലുള്ളത്, പഠിച്ചോനെ, അവരുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ അനുഭവിക്കുന്ന ആളുകൾ, പല ആളുകളും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അവരെല്ലാം ലക്ഷ്യം വെച്ചുകൊണ്ടാണല്ലോ ഈ മജ്ലിസ് ഇവിടെ നടക്കുന്നത്. റഹ്മാനായ റബ്ബേ, ശാരീരികമായും സാമ്പത്തികമായും മാനസികമായും ആത്മീയമായും പൈശാചികമായും എന്തെല്ലാം പ്രയാസങ്ങൾ എല്ലാവരും അനുഭവിക്കുന്നുണ്ടോ, എല്ലാവരുടെയും പ്രയാസങ്ങൾക്ക് പരിഹാരം കിട്ടുന്ന ഒരു മജ്ലിസായി മജ്ലിസിനെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. അതിനുള്ളൊരു സബബായി ഞങ്ങളുടെ മജ്ലിസ് കബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ അസുഖങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ഒരുപാട് രോഗികളുണ്ടല്ലാ, വീട്ടിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്. എന്റെ പിതാവടക്കമുള്ള ഒരുപാട് ആളുകൾ രോഗികളാണ് റഹ്മാനെ. ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശിഫ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, അസ്മാഉൽ ഹുസ്നന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഖുതുബിയത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ഇവിടെ വിളിച്ച അമ്പിയാക്കന്മാർ ഔലിയാക്കന്മാരെ ബർക്കത്ത് കൊണ്ട്, റഹ്മാനായ റബ്ബേ, ഈ മജ്ലിസിൽ നീ അത്ഭുതകരമായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ, ആരൊക്കെ പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവോ അവർക്കൊക്കെയും നീ വലിയ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ആജിലായ കാമിലായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നൽകണേ റഹ്മാനെ. ആഫിയത്ത് നിലനിർത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ മാതാപിതാക്കളെ എല്ലാവരെയും അസുഖങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ, അതൊരു വലിയ തണിയാണ്, തണലാണ്. ദീർഘകാലം അവിടെ തണലിലായി ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, അവർക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. എന്ത് അസുഖങ്ങളാണെങ്കിലും ഡോക്ടർമാർ എന്തിനെ വിധി എഴുതിയാലും, പഠിച്ചവനെ, എന്ത് തീരുമാനിച്ചാലും നിനക്കതിന്റെ മുകളിൽ ഒരു തീരുമാനമുണ്ടല്ലോ. ആ തീരുമാനത്തിനെ മറികടക്കാൻ
നടക്കാൻ ആർക്കും കഴിയില്ലല്ലോ. റഹ്മാനായ റബ്ബേ, ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്തിനെ മുൻനിർത്തിയിട്ട് മൊയ്തീൻ ശൈഖ് തങ്ങളെ മുൻനിർത്തിയിട്ട് റഹ്മാനായ റബ്ബേ നിന്നോട് ഞങ്ങൾ യാചിക്കുകയാണ്, ചോദിക്കുകയാണ്. എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങൾക്കും നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ അസുഖങ്ങൾക്കും ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ വേദന കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, ക്യാൻസറിന് അടിമപ്പെട്ടവരുണ്ട് പഠിച്ചവനെ, അതുപോലെ കിഡ്നി സംബന്ധമായ അസുഖത്തിൽ അകപ്പെട്ടവരുണ്ട്, ഹാർട്ട് സംബന്ധമായ അസുഖത്തിൽ അകപ്പെട്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവർക്കും നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്, ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. മാറാവ്യാധി രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം അത്രയും നിന്റെ താഴത്തിലായി, നിന്റെ പൊരുത്തത്തിലായി റഹ്മാനായ റബ്ബേ. മറ്റുള്ളവർക്കൊന്നും ഒരു ബുദ്ധിമുട്ടോ പ്രയാസമോ ഞങ്ങളെ കൊണ്ടില്ലാതെ ആഫിയത്തോടുകൂടെ ജീവിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. നൽകിയ ആഫിയത്ത് നീ മൗത്ത് വരെ നിലനിർത്തണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, നീ നൽകിയതിലൊക്കെയും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. തഅല്ലുമിലും തഅലീമിലും ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, ഭാര്യമാരിലും മക്കളിലും ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. മാതാപിതാക്കളിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. കൃഷിയിലും ഉൽപ്പന്നങ്ങളിലെ കാലാവസ്ഥയിലെ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ഈ വീട്ടിൽ വലിയ ബറക്കത്തുള്ള വീടാക്കണേ റഹ്മാനെ. ഇവരൊക്കെ തണലിലായി ഞങ്ങൾക്ക് ജീവിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. നൽകിയ ബറക്കത്ത് അന്ത്യം വരെ നിലനിർത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചെയ്യുന്ന എന്തെങ്കിലും തെറ്റ് കാരണമായിട്ട് നീ നൽകിയ അനുഗ്രഹങ്ങൾ എടുത്തു കളയല്ല അല്ലാഹ്, നീ എടുത്തു കളയരുതേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഖൽബ് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഖൽബിൽ ഈമാൻ, ഇൽമി, ഹിക്മത്ത് കൊണ്ട് നിറക്കണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, കിബ്ർ തരല്ല അല്ലാഹ്, ഹസദ് തരല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവനോട് പകയോ ശത്രുതയോ ഞങ്ങളുടെ ഖൽബിൽ തരല്ല അല്ലാഹ്. പഠിച്ചവനെ, എല്ലാ ലാലിമീങ്ങളെ ദുൽമ്, സാഹിരീങ്ങളെ സിഹ്ർ, മാക്കിരീങ്ങളെ മക്കർ, ഫത്താനീങ്ങളെ ഫിത്ന, ആയിനീങ്ങളെ ഐന്, എല്ലാറ്റിൽ നിന്നും പഠിച്ചോനെ, വിശിഷ്യായി വീടിനെയും വീട്ടിന്റെ അഹിലുകാരെയും പഠിച്ചോനെ, ഞങ്ങളെയും ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ടവരെയും ഞങ്ങളുടെ നാടിനെയും നാട്ടുകാരെയും ഭാര്യമാരെയും മക്കളെയും മാതാപിതാക്കളെയും അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങളെയും പഠിച്ചോനെ, ഞങ്ങളുടെ രാജ്യത്തിനെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. അവർ ഷർറുകളിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, സാഹിരീങ്ങളെ സിഹ്റിനെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. അതിൽ ആരെങ്കിലും അകപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ റഹ്മാനായ റബ്ബേ, അതൊക്കെയും നീ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. അതൊക്കെയും ബാത്തിലാക്കി പഠിച്ചോനെ, നീ നൽകിയെല്ലാം നീ ഞങ്ങൾക്ക് നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സാഹിരീങ്ങളുടെ സിഹറിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് രക്ഷ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റാഹത്തും സന്തോഷവുമുള്ള ജീവിതം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ആരെയും നിന്റെ പരീക്ഷണത്തിന് നീ വിധേയമാക്കരുതേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്, ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്, അറിവിൻ പുലരിയിലുണ്ട്. പഠിച്ചവനെ, ഇത് ഓൺലൈനിലൂടെ വീക്ഷിച്ചു കൊണ്ടിരിക്കുന്ന, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, ഇത് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങൾക്കും നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും കടങ്ങളെ വീട്ടി സലാമത്തിലാക്കണേ റഹ്മാനെ. അത് വീടാനുള്ള ഹലാലായ മാർഗം നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. വീടില്ലാതെ കഷ്ടപ്പെടുന്നവരുണ്ട്, വീടിന്റെ പണി തുടങ്ങിയിട്ട് പൂർത്തീകരിക്കാൻ കഴിയാത്തവരുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, എല്ലാവർക്കും ഹലാലായ മാർഗം തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അറിവിൻ പുലയിലെ ഒരുപാട് കുടുംബങ്ങൾ പല നിലക്കുള്ള കാര്യങ്ങൾ പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്യുന്നവരാണ്. റഹ്മാനായ റബ്ബേ, എല്ലാം നിനക്കറിയാമല്ലോ, എല്ലാം റാഹത്തിലും സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സ്വദേശത്തും വിദേശത്തുമായിട്ട് ജോലിയില്ലാതെ കഷ്ടപ്പെടുന്നവരുണ്ട്, ജോലി നൽകണേ റഹ്മാനെ. നൽകിയ ജോലിയിലൊക്കെ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ അൻത തഅലമു മാ ഫീ ളമാഇരിനാ ഫഖ്ലിഹാ കുല്ലഹാ വയസ്സിർ ലഹാ ബിമഹ്ളി ഫളിക വജൂദിക യാ അക്രമൽ അക്രമീന വയാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹുവേ, കെട്ടിച്ചയക്കാൻ പ്രായമായ മക്കളുണ്ട്, ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് റഹ്മാനെ. നല്ല ഇണകളെ കൊണ്ട് നീ ഇണയാക്കണേ റഹ്മാനെ. പഠിച്ചവനെ, പരലോകത്തേക്കും ഈ ഇഹലോകത്തേക്കും ഉപകരിക്കുന്ന നല്ല ബന്ധം നൽകി നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് ഫർജ്നാ മിൻ വബാ. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് ഫർജ്നാ ബിന്നുബാ. ബിസ്സുൽത്താനി മുഹിയദ്ദീൻ ഉൻസുർനാ യാ അല്ലാഹ് അജ്ജിൽനാ ബിൽ ഫതഹി. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ
الله يا الله فرجنا من وباء يا الله فرجنا من نوبة بالسلطان محي الدين انصرنا يا الله أجلنا بالفتح يا الله يا الله يا الله يا الله فرجنا من وباء يا الله يا الله فرجنا بالنوبة بالسلطان محي الدين انصرنا يا الله أجلنا بالفتح يا الله يا الله بفضلك صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.